این شور است که در دوره قمر میبینم. همه آفاق پر از فتنه و شر میبینم. پیشه پادشه ها نیست بجز جور و ستم. عدل و انصاف همه زیر و زبر میبینم. هر کسی که روزی بهی میطلبد از ایام، علت آن است که هر روز بدتر میبینم. ابلهان را همه شربت زی گلابی قند است. قطی دانا همه از خونی جگر میبینم. از پیتازی شده مجروح به زیر پالان، تقوی زرین همه در گردن خر میبینم. دختران را جنگ است و جدل با مادر، پسران را همه بدخواهی پدر میبینم. هیچ رحم نه برادر به برادر دارد، هیچ شفقت نه پدر را به پسر میبینم. پندی حافظ بشنو خواجه بیرم نیکی کن، که من این پنبه از دور و گوهر میبینم. السلام علیکم. در نوار با خبر و رویدادهای آخرین روز بخش اخبار تلویزیون سوخ در استودیو با شما جهانگیر صابر. بعد روزهای بشمار در مملکت ما معرکه مهم سیاسی انتخابات دپوتات‌های مجلس عالی و شهر و ناحیه ها شده می‌گذرد و از این خاطر پرتیه ها و نامزدهای پیشنهاد شده به حدودها رفته با اهالی واخورده ایستادند و اهالی را به دستور و مقصدهای خیش شناس کرده ایستادند. موضوع را در همین خصوص دوام می‌دهیم. انتخابات امساله نسبت به پیشتر به کلی فرق می‌کند، زیرا انتخابات امساله تحت شعار ازبکستان نو انتخابات نو شده می‌گذرد. از این خاطر عدالتناکی و شفافی تامین گردیدنش مهم است. در انتخابات از دپوتات‌های آینده نیز طلب خیلی بسیار. اکنون آنها مثل پیشین به تعبیر خلق گوییم برای بند کردن کرسی نه برای حل کردن مشکل‌های خلق خدمت کردنشان مهمتر است. در ناحیه ما نیز پارتی‌های ازلیدب، ملی تکلانش و خلق دموکراتی و نامزدهای این پارتی‌ها پیشنهاد کرده به حدودها رفته به اهالی واخورده آنها را به دستور خویش شناس کرده ایستادند. در کالج کسبی هنری پارتی‌های لیبرال دموکراتی و ملی تکلانش با اسکران و افسرانی در ناحیه خدمت کرده ایستاده واخوردند و به آنها دستور خویش را معلوم کردند. واخوری با بحث و تلاش ها شده گذشت. به سوالهای اسکران و افسران نامزدها جوابهای خود را دادند. مقصد همه یک است، باز هم رواج دادن ناحیه سوخ و خدمت کردن به خلق. این گونه وعده ها را در هر انتخابات نامزدها نزد مردم میگفتند، اما بعد انتخابات فراموش میکردند. با اهالی نیز در این باره وقتی سوال و جواب کردیم تا این دم باره هم دپوتات ها را ندیدیم و حتی نامشان را هم نمیدانیم گفتند. انتخابات امساله باشد چون در بالا گفتیم تماما دیگر است و از این خاطر از دپوتات ها آینده طلب بسیار. در محله سری بازارچه باشد واخوری نامزدهای پارتی خلق دموکراتی شده گذشت. نامزدها دستور و مقصدهای خویش را به خلق معلوم کردند. وکیلان با اعتماد نیز سخن کرده نامزدها را معرفی کردند. پیش از همه به زیباترین کهندیار وطن سوخ عزیز خوش آمدید. من امروز شما به ما معلوم گشت که شما یک وکیلی با اعتماد همین نامزدها می باشید. پیشتر نامزدها تا انتخابات وعده میدادن ولی بعد انتخابات وعده ها اجرا نمیشد. این را تمام خلق میدونن. لیکن امروز همچون شخصی با اعتماد گفتم میتوانید به همین دستورهای نامزدها باوری کند خلق میشود یا نه؟ اولا بار ما همین مناسبت سایلو مناسبت قطعی همینجا سوخ اومده. من چند تا همداران و عزیز قطعی واخوری کردیم همینجا جای خرسنده. من سوخ آبادگری جدی بسیار تغییرات جدی بسیار. اینا همش همین خلق وطن پروریش همین تغییرات یک رفتارش زور بوده ایشنده ایش بلرمانیشنده دولت میتیه. من اگه سوالنا جواب کوتاه میگم که من باوری دارم که همین منفعت سوخ گفته خدمت دیگه نگفته. واقعا مقصد همه پارتی و نامزدها یک از خدمت کردن به خلق و رواج دادن مملکت، اما این را در عمل اجرا کردن مهمتر است. به جای خلاصه میتوان گفت که وقت حکم عالی است. اطمینان داریم که نامزدهای انتخاب شده فقط پیش از انتخابات نه و بعد انتخابات هم به خلق وا میخورند و برای حل مشکلات مردم و اجرای دستور و مقصدهای به پیش گذاشتهشان سعی و کوشش میکنند.
واقعا دپوتات این وکیل خلق نزد دولت نزد حکومت می باشد. آموختن و معین کردن مشکل های مردم و برای برطرف نمودن آن سعی و حرکت کردن این وظیفه دپوتات ها می باشد. اما امروز این وظیفه را نمایندگان حاکمیت چهارم اجرا کرده ایستادند. از این خاطر پرزیدنت مملکت به وکیلان وسایط اخبار عموم minnatdor بودن خیش را اظهار نمود. Katta rahmat ommaviy axborot blokerlarga. Ko'p narsalar hozir O'zbekistonda ochiq, hamma buni ko'rib turyapti. Oldin yopiq edi. Lekin bitta narsani bilinglar, bu ochiqlik hech qachon orqaga qaytmaydi. Qanday ko'p ochiqlik bo'lsa, qanday ko'p ommaviy axborot vositalari odamlarimizga adolatli, haqiqiy muammolarni qancha ko'p bildirsa, men rahbar sifatida minnatdor bo'laman ulardan. پرزیدنت شوکت میرزیویف جانبدار آشکار بیانی بوده در حل مشکل‌های مردم نقش مهم بازیدن وسایط اخبار عموم را اعتراف نمود و همین را نیز گفتند ممکن است که امروزها هر یک قرار و فرمانها و دستورهای حیات بخش پرزیدنت پیش از همه به منفعت مردم نگرانده شده است. خصوصا دستور 5 تشبس مهم پرزیدنت پر را به منفعت خلق خاصه به منفعت جوانان امروزه نگرانده شده است و خدمت میکند. قبول گردیدن 5 تشبس مهم پرزیدنت به منفعت نسل آینده ساز بوده واقعا در تربیت اولاد از هر جهت سالم اهمیت مهم کسب میکند. از این خاطر در دایره 5 تشبس مهم در مکتب‌های ناحیه مفعول‌های مختلف براه مانده شده که آنها در کشف استعدادهای نو، برآوردن معنویت و مدنیت جوانان، جلب نمودن آنها به ورزش، کتابخوانی، نمودهای گوناگون صنعت، خلاصه در مضمونناک تشکیل نمودن وقت خالگی نسل جوان نقش بسا مهم می‌بازد. و مکتب رقم 11 وکیلان از هر مکتب‌های ناحیه، سرداران اتفاق جوانان دبستان‌های ناحیه تشریف فرمودند و گواه آن شدند که در مکتب مذکور 5 تشبس استوار به عمل ثمرناک تطبیق گردیده است. در مکتب در دایره هر بند تشبس محفل‌ها تشکیل گردیده در آن خوانندگان صاحب اقتدار مکتب اشتراک می‌کنند. اعضایان محفل‌ها دستور مخصوصی در دایره 5 تشبس تهیه نمودهشان را پیشکش مهمانان دبستان ساختند. در رفت تدبیر معلوم گشت که در مکتب خوانندگان صاحب استعداد به شمار بوده، خصوصا شوق و هوس اکثریت آنها به مطالعه کتاب‌های بدیع بلند است، زیرا کتاب منبع دانش، انیس کنج تنهایی، دوست بی‌غرض و واسطه تربیت بوده انسان را فقط به راه راست راهنمون می‌سازد. بدون کتاب آموختن علم و دانش امری محال بوده. شخص کتابخوان و با کتاب آشنایی پیدا کرده در حیات البته موفق خواهد شد. خوانندگان در دوام برآمد خود از اشعار شعرای ممتاز ازبک و تاجیک، خاصه از شعرهای سلطان شاعران عالم آدم الشعرا ابو عبدالله رودکی، حافظ و سعدی، مولانا جامی و لطفی و حضرت نوایی قرائت نموده قلب هواداران شعر ناب را لبریز از شادی و فرح ساختند. بوی جوی مولیان آیت همه، یاد یاری مهربان آیت همه، ریگ آمو با درشتی های او زیر پا چون پرنهان آیت همه، آبی جیهون با همه پهناوری هنگی ما را تامیان آرد همه. ای بخارا شاد باشو درزی شاه نزدت مهمان آیت همه، شاه ماه است و بخارا آسمان ماه سوی آسمان آیت همه. در تشبس مذکور جلب نمودن جوانان به ساحه ورزش، ادبیات، صنعت و تئاتر نیز همچون وظیفه مهمترین نشان داده شده است و از این خاطر در مکتب با برابر تشکیل محفل‌های ورزشی، محفل تئاتر لختک نیز براه مانده شده است. اعضایان محفل مذکور نقش زمرد و قیمت را چنان تاثیرناک اجرا نمودند که مهارت اختیاری آنها اشتراکداران را متحیر ساخت. бахшида ба 5 ташаббусе ки бо роҳбарии президенти мамлакатамон Шавкат Мирамонович Мирзиёев дар тамоми муассисаҳо, анҷуманҳо гузаронида шуда истодааст. аз шӯъбаи таълим ки мактаби рақами 11-ро интихоб карданд, имрӯз мо
ҷонишинон директор оид ба корҳои маърифат ва маънавият дар ин ҷо ҳозир шуда он ташаббус ва нишондодҳое ки сарвари давлатамон пешбарӣ намуданд бо чашмони худ аён гаштем. дар ҳақиқат бо роҳбарии муаллимони мактаб дар асоси 5 ташаббус корҳои бисёр ба сомон расонида шудааст. имрӯз шоҳиди он гаштем ки дар ин мактаб кор аз рӯи 5 ташаббус амалӣ шуда истодааст, гӯён боварии комил ҳосил кардем. банди савуми 5 ташаббус ба ташкил намудани истифодабарии самаранок ва технологияҳои компютерӣ ва интернет дар байни аҳолӣ ва ҷавонон нигаронда шудааст. боз як ҷиҳати аҳамиятнок дар он аст ки дар мактаб шумораи хонандагони ба компютер шавқу ҳаваси зиёд дошта бешумор буда, барои чунин хонандагон дар мактаб дар доираи банди савуми 5 ташаббус маҳфил фаъолият мебарад. аъзоёни маҳфил барои навгонӣ ҷорӣ намудан дар ин соҳа дар мактаб аз компютер самаранок истифода бурдан кӯшиши зиёд ба харҷ медиҳанд ва ҳатто дар ин самт баъзе муваффақиятҳоро низ ба даст овардаанд. мувофиқи қарори президентамон дар республикамон 5 ташаббус қабул карда шуд. мувофиқи ташаббуси сеюмин ин самаранок истифода бурдани технология ва интернет дар байни ҷавонон ва аҳолӣ ба ҳисоб меравад. аз сабаби дарсҳои электронии тоҷикӣ кам будан, барои баланд бардоштани савияи хонандагон мо аз дарсҳои электронии тоҷикӣ истифода бурда истодем. масалан ман барои дар Microsoft Excel корка нишон дода шуда истодааст. мо сохтагимо амин ина бачаҳоа вай кунем аз рӯи амин ниҳод вао дида савияи хушона баланд бардоштани ошро мумкин мешавад. имрӯз аз ҳамин истифода бурда истодаанд дар мактабамон. иштирокдорони тадбир ба хулосае омаданд ки дар мактаби рақами 11 5 ташаббуси раҳбари давлат пурра ба амал ҷорӣ карда шудааст. дар воқеъ аз ҷониби муаллимаҳои давистон банди панҷуми ин ташаббус ки масъалаи ба кор таъмин намудани занону духтарон мебошад иҷро мегардад. яъне духтарбачаҳоро барои дар оянда соҳиби касбу ҳунар гаштан ба ҷои кори доимӣ соҳиб шудан дар мактаб маҳфил ташкил карда шудааст ва дар он духтарони синфҳои болоии мактаб сирру асрори пазандагиву дӯзандагиро меомӯзанд, албатта дар вақтҳои холигии худ. хулоса кору фаъолияти дабистони мазкур воқеан намунаи ибрат аст ва итминон дорем ки таҷрибаи ин дабистонро дар дигар мактабҳои ноҳия низ ба амал ҷорӣ мекунанд. аз мавзӯи 5 ташаббус дур намеравем. дар доираи ташаббуси устувор дар ноҳияи Сух якчанд объектҳои иҷтимоӣ дар давоми соли ҷорӣ мавриди истифода қарор гирифтанд ки аз ин ҳар яки шумо огоҳ мебошед. ба қарибӣ боз як майдони футбол дар ҳудуди маҳаллаи Навобод дар доираи 5 ташаббус бунёд гардидаву ба ихтиёри ҷавонон супорида шуд. мавзӯъро дар ҳамин хусус давом медиҳем. банди дуввуми 5 ташаббуси муҳими президенти мамлакат ба ҷисмонан обутоб додани ҷавонон, офаридани шароит барои намоён кардани қобилияти онҳо дар соҳаи варзиш равона карда шудааст. дар асоси ташаббус дар ноҳияи Сух корҳои назаррас иҷро карда мешаванд. дар ҳудуди маҳаллаи Навобод майдони футбол яъне мини стадион аз ҷониби тадбиркор мавриди истифода қарор гирифт. аз рӯи маълумоти кумитаи тарбияи ҷисмонӣ ва спорти ноҳия барои бунёди мини стадион наздик 200 миллион сум маблағ масраф шудааст ва он аз тарафи корхонаи оилавии Суҳроби Достон сохта шудааст. дар маросими кушодашавии мини стадион масъулони ҳокимияти ноҳия низ иштирок карданд ва ба сухан баромада қайд намуданд ки дар мамлакати соҳиби ихтиёри мо барои ривоҷ додани соҳаи варзиш дар дурдасттарин ноҳияҳо эътибори ҷиддӣ дода мешавад, зеро варзиш соҳаест ки мамлакатро дар арсаи умуми ҷаҳонӣ ба зудӣ машҳур месозад. варзиш омили муҳими солимгардонии тарзи зист мебошад. варзиш соҳаест ки он дар инсон бо баробари мустаҳкам сохтани саломатӣ хислатҳои ҷавонмардӣ, шуҷоатмандӣ, далерӣ, чолокиро шакл медиҳад. хушбахтона дар натиҷаи фароҳам овардани шароиту имконият ба соҳаи мазкур дар ноҳияи мо низ соҳаи варзиш то рафт рушду нумӯ меёбад ва аз ҳама муҳимаш то рафт шумораи варзишгарон дар ноҳия меафзояд. ин буд хабар ва рӯйдодҳои охирини рӯз ки дирӯзу имрӯз дар миқёси ноҳия рӯй доданду шумо با آنها توسط بخش خبری اخبار شناس گشتید و در همین جا با بخش خبری حسن انجام میبخشیم و گفتنیم که فکر و درخواست و مشکلی های داشته باشید البته با عنوان تلویزیون سوخ ارسال نماید توسط نام ما در اساس وکالت و در دایره قانون بهره برطرف نمودن معماهای شما همیشه آماده ایم.
خیر سلامت باشید و با برنامه‌های تلویزیون سوخ بمانید. زیرا شما را در پیش برنامه‌های استراحتی تلویزیون سوخ منتظرند.